أدي سابا خبز الكب ستودينا عزو السلام تعالى تقبلو خبرات خطاتل تيزين كاو تيبي أستالي تلوجين زفنو زينانو نمكتالكم زعدم مرد كبادو ميهم ني دكتر دبرت ان قبر مكيل حاويسو زلو وصفرا بنتصور سلس تفلتا قدم كرادم ايدوم كهبو نايمو داتا مسوعتا كمستوابة حلافي ممرحي مفارس راويت مكيل خال برقري جنرال تصفاي ايالي قليس ام بس عبوم جنرال تصفاي مرحنة توحد كاب مسار حليفو كالي قابل عليهم زو سد نقر كم زيلن قدمينا بس قمتي مؤتاونا كلهم مليشاتات نتعدل كتك امرلو عاد حساسي بوم አው ለነሱ ብቻ ሳይሆን ለሁሉም ሽምግልና ልከናል አሁን ኢቨን ለደብረ ጽዮን ወዳሉበት እንደሎችም ወዳሉበት ተብሎበት ተብሎ ወደሚታመን ወይም ወደሚጠረጠር ባይዘወይ ለነሱ አይደለም ወደ ሚሊሻውም እጅ አልሰጥም ያለ ካለ ልዩ ኃይልም በየጉሩፕ ተነጣጥሎ ለየብቻ የተደበቀ የተቀመጠ በሽምግልና ነው ስትከ እንዲፈቱ ሌላም ምክንያቱም እኛ ደም ከማፈስ ምንም እናገኘው ትርፍ የለም የመግደል ሶስ አባዝ የለንም ሁላችንም ወንድማማቾች ናቸው ወንድማማቾች ነን ይሄን ጉዳይ እየፈጸሙ ያሉት እነዚህ ጥቂት አማራሮች ናቸው ስለዚህ እነዚህ ሰዎች እጅ ቢሰጡ ልክ እንደ ዶክተር አብርሃም ተከስተ እና ሌሎች ቀደም ብሎ የታሰሩ ሰዎች ወደ እስር ቤት ነው የሚገቡት እንጂ ሌላ እርምጃም ሌላም ነገር አይወሰድባቸውም በተለያየ ቦታ ላይ ያሉት የት እንዳሉ በርካታ መረጃዎች አሉ። የትኛው ትክክል ነው የሚል ያጠናን ነው። እርግጠኛ ነኝ በቅርብ ቀን የኢትዮጵያ ሕዝብ ይሄንን ድል ይሰማል ብዬ አስባለሁ። አንድም አመራር ከትግራይ አልወጣ። ሐላፊ መምርሒ ሙፋስ ሰራዊት ምክልኸል ብርጌደ ጀነራል ተስፋ ያያሌው ጀግና ሰራዊት ምክልኸል ሀገርን ካልኦት ጸጥታ ፌደራልን በዓወት ተዓጀበ ዘድንቁ ጽኢትና መዝገቡ ምዃኖም ንእሳት ገሊጾም ተባረቂ ድል ታጅቦ ስራውን እያከናወነ ይገኛል። ይህ የጁንታ ቡድን የገቡበት ገብቶ የማደን የመፈተሽ የመያዝ ስራውን አጠናክሮ ቀጥሏል። በመሆኑም የጁንታ ቡድን ቀደም ሲል ከትጥቅ ትግሉ ጀምሮ የኢትዮጵያን አንድነት ወይም ደግሞ እነሱ በሚፈልጉት በስልጣን ላይ ያሉ ኢትዮጵያዊ ከስልጣን ሲወርዱና የማይመች ሁኔታ ሲፈጠር ደግሞ ሀገርን የመበታተን እና የማተራመስ ስትራቴጂ ነድፉ ሲንቀሳቀሱ የነበሩ ሲያንቀሳቀሱ ሲያራምዱ ሲኖሩ የነበሩ እንዲሁም በኢትዮ ኤርትራ ጦርነት ያላሸነፍነውን መሬት የእኛ አሸንፈናል፣ በአልጀርስ ድርድር አሸንፈናል እያሉ ማአት ወጣቶችን ሲያስጨፈጭፉ የነበሩ የተካተቱበት በርካታ ሰዎች ተገኝተዋል። ህዝቡን መርህነት ጁንታ ናብዛአቶ ወናአቶ ናይ ምህዳን ስርሑ ይቅጽል ከም ዘሎ ገሊጾም መርህነት ጁንታ ብዝሓለፈ ወርሒ ጥቅምቲ መወዳእታ ኣብ ከተማ መቐለ ኣብ ዝተኻየደ ወፍርን ደምሳስን ኣብ ውሽጢ 48 ሰዓታት ኢዱ ንክህብ እንተተለመኑ እውን ብትዕቢት ተወጢሮም እምቢ ብምባል ናብ ጫካ መጥቶም ብርግደ ጀነራል ተስፋይ ኣዘኻኺሮም ይህ ቡድን ባለፈው የመጨረሻ የመቀሌ ድምፅሳ ወቅትም በ48 ሰዓት እጅ እንዲሰጡ ከተለመኑትና እምቢ ካሉት ከዛም መጨረሻ ወደ ጫካ ከገቡት ውስጥ ይገኛሉ። እንግዲህ ይሄ ከጫካ የገባው እኛ ከገባን በኋላም በአሰሳ ወቅት የሀገር ሽማግሌዎችን በመላክ ያለምንም ደንብ እጅ እንዲሰጡና ጉዳያቸው በህግ እንዲታይ ከፍተኛ ጥረት አድርገናል። ይህንን ባለመቀበል አሁንም በዙሪያቸው ያላቸውን ጥበቃና ከመከላከያ የወጡ ጥቂት ሰዎችን በመያዝ በተደበቁበት ያድኑናል ብለው በዋሻ ውስጥ ዙሪያውን ጥበቃ በማድረግ ለመከላከል ሞክረዋል። በተወሰኺ ሰራዊት ምክልኸል ሀገር ዓበይቲ ዓዲ ብምልኣኽ ኢዶም ንኽህቡ ዕጥቂ ንኽፈትሑን ጉዳዮም ብሕጊ ንኽረአን እንተተሓተት እውን እምብለና ምባሎም ገሊፆም ስለዝኾነ ኣብ ዝተኻየደ ተፍትሽ ኣብ ተከዘ እቶም ቀንዲ መሪሕነት ጁንታ ምስ ሓለውቶም ኣብ ዝነበረ ተኽሲ ምስ ሓለውቶምን ወታደራዊ መምርሒኦምን ከም ዝተደምሰሱ ገሊፆም በመሆኑም በዚህ በዙርያ ጥበቃ ያስቀመጡትን ኃይልና እዛ ውስጥ የነበሩ ኃይሎችም አንድ ላይ በነበረው ውጊያ ከነ ጥበቃዎቻቸው እና ወታደራዊ አመራሮቻቸው ተደምስሰዋል። በመሰረት እዚህ አበዝ ነበረ ግን ሳጀብቶም ዝተደምሰሱ መሪህነት ግንታ አይተሱ ይመስፍን ነበር ሚኒስትር ጉዳያት ወጻይ ፌደራልነት ውግእ ዝመርሑን አይተ አስመላሽ ወልደስላሴ ለዓለዋይ መሪህነት ፖለቲካት ግንታ ዝነበሩ አባይ ፀሐዬ ለዓለዋይ መሪህነት ፖለቲካት ግንታ ዝነበሩ ኮሎኔል ኪሮስ ሓጎስ ካብ ሰራዊት ምክልኻል ዝኸድዑ ምስ ዓጀብቶም ተደምሲሶም ብኻሊእ መዳይ ቁፅር ዝውዓሉን ወታደራዊ መሪሕነት ትኽልል ድማ ኮሎኔል ገብረ መስቀል ገብረ ኺዳን ካብ መከላኸያ ዝኸድዑ ኮሎኔል ገብረ መስቀል ገብረ ኺዳን ካብ ምክልኻል ዝኸድዑ ኮሎኔል ፍስሓ ብርሃንን ካብ ምክልኻል ዝኸድዐ
كوريري زر أبروك تالتسن كان مكل خالز خرعو كوماندر قبر خيدا هسقرم أزاز كفل سراوت فولي حايل الزنبرو أيتم براهتهم كندي هايلو حالا فاينانسن تكاس راح التماين تخلل أو كتسر علم اللوم أكاو تاتشو غار بنبرو كي أبروك كتالة سنتوست عندنيا أتو سيوم مسفن يكادمو يوجي قدائي منيستر ينبرو ولتنيا أتو أثمالناش ولد سلاسي كفتنيا يقولت كامرار ينبرو ሶስተኛ አቶ አባይ ጻህዬ የጁንታው ከፍተኛ የፖለቲካ አመራር የነበሩ አራተኛ የተበቃቸው አዛዥ ከመከላከያ የከዳው ኮሎኔል ኪሮስ አጎስ አንድ ላይ ከነተበቃዎቻቸው በተኩስ ተደምስሰዋል። ሌላ በቁጥጥር ስር የዋሉ ወታደራዊና የክልል አመራሮች አሉ። እነሱም ኮሎኔል ገብረመስቀል ገብረኪዳን ከመከላከያ የከዳ፣ ኮሎኔል ፍሳ ብርሃኔ ከመከላከያ የከዳ፣ ኮሎኔል ዘርአብሩክ ታደሰ ከመከላከያ የከዳ፣ አራተኛው ኮማንደር ገብረኪዳን አስገዶም የልዩ ኃይል ክፍለ ጦር አዛዥ የነበረ፣ አምስተኛው አቶ መብርሃቶም ክንዴ ኃይሉ የክልሉ ውሃ ስራዎች ድርጅት ፋይናንስ ኃላፊ የነበረ። አጠቃላይ እነዚህ ከላይ የጠቀስኳቸው በቁጥጥር ስር ውለዋል። አሁንም የተቀሩት በየዋሻው የተደበቁ የጁንታው ቡድን በሰላማዊ መንገድ እጅ እንዲሰጥ ትርጉም ለሌለው የጁንታ ጠባቂ በመሆኑ ውድ ህይወታቸውንም የሚገብሩ ውድ ወንድሞቻችንም ከቻሉ ይዘው ካልቻሉ ደግሞ በሰላም እጃቸውን ለሰራዊቱ እጅ እንዲሰጡ ጥሪ እያቀረብን፣ ነገር ግን ይህ ጥሪ ባለመቀበል በህይወታቸው ላይ እየፈረዳችሁ መሆኑን እንድትገነዘቡ እያልኩ በተሳሳተ መንገድ ጁንታው ተመልሶ ይመጣል በማለት በተለይ በሳይ በእናንተ አካባቢም በሀገር ውስጥም ያሉ ወገኖች አሉ። ከዚህ በኋላ የህወሓት ጁንታ ኢራ ወይም ዘመን አልቆለታል። የሚሻለው ወደ ሀገር ወደ ኢትዮጵያዊነት ተሰልፎ ተመልሶ ሀገርንና የፈራረሰውን ጁንታ የፈራረሰውን የትግራይ ክልል መልሶ አብረን ማደራጀት ስራ ብንሰራ የሚል ጥሪ እያቀረብኩ፣ በመጨረሻም የትግራይ ህዝብ አሁንም እያደረገልን ላለ ትብብር፣ ቀና ትብብር ከልብ አመሰግናለሁ። متحز مرحتي نايت جنتاب تقرأي تسفى عسيلو كبلو آيتنو يسعل قليت عم متحز مرحنت نايت جنتاب تقرأي تسفى كمزع سلا حلف بصفت بارتي بلس قدنا تقرأي آيتنو يسعل قليت عم أسعبهم آيتنو يسعل هزب تقرأي نعموتي اتسرعات كمزي ودق بممسال عبي بروبوغاندا الناتن زحلون عفنا الناتس عنون كمزنا بر قليت عم سلزخون دما متحز مرحنت نايت جنتا ابز تغراي عبي نايناس نتسفا زنگسه خمس خونون ايتنبي يغليص امالون بمنصز نبره بروباغاندا انتر نغرات نمان زتصقوم سبات بزحات يكون نبر كابوان ناوان فلاي مرحنت جنتا انت تحازو ناب مقبال ان خده خمس خونه زوريو ملكتات ان ابو سحمت يميوم يلم بورد مرطا ايتوبيا اب هاغراو مصنعتي يا ساتفاين سرعه صوتا بارتات بوليتيكا زملكت مسيفيك محبرات يزاتلو بيرو بورد مرطا ايتوبيا اب هاغراو مصنعتي يا ساتفاين سرعه صوتا بارتات بوليتيكا زملكت مسيفيك محبرات يزاتلو اب زقصل هاغراو مرطا سيبو دما بيرو بورد مرطا اب بوليتيكان مرطا انتساتفو لقانستيون معباين الناس الحكم زركب تغليصوم نزيس إبوت بورد كابس تفلاليو مداركتي أكلات مخان ديك أنسيو وشت بارتي زلون تساتفون بارتات بزعبا سرعات سقطا زلون سرداتن زتمل كتمسرعات غير اللون مكتل أكابيت بورد أيتو وشت أيالي تمسرعاتي يابو وشت بارتات لعز خونة كفتة سرعات سقطا خمزلون ديك أنسيو أب مدرخ بوليتكا زلون تساتفون ستحات خمزخونة كم زخونة غريتهم أب تمسرعاتي سبعة زخون بارتات بوليتكا زتخاتوتون تخونو دك أنستيو بأوالينت نممل مالكم وونا وشت وسانو هاباينت ودى بارتي بوتا محاسك قبر زغيل كم منغوزون بارتات حادة بارتي ترح غوالانستيت مرحيت كم زلو زتقل سنتخون حادة بارتي ما مكتل مرحيت كم زلو تحابيهم ولكن يجب ان يكون هناك قطعه حد عينت معنا سرعه قطعه ويدما مثل ديك انستيوب سنداتهم يكاتتهم بر اصرت حموشت زخون اطرح حوشتهم بارتهم قدية سرعه قطعه المفتح زخل وده بزلوهم يمتوايلون مثل عزي مسارت مقبار سفيك محبرات قطر ديك انستيوب بوليتيكي نياتاتن اووشت بارتات اب مهاب مرحنة زلوان تساتفون معبايك سرحو كمزقبا اغن زيبهم نايت بارتي حلافي كفل مرطا ايت زادي قبرها ات مرطا اب زمناونت ايتوبيا بمرأي النت كذكر بارتون بعتوك سرحيلوم اب بومبر سوشال ديموكراتيك بارتي ايتوبيا بروفيسور بيانا بيتروس بوغنوم منغسي نت مرطا فتحوي ديموكراسيوي سلاماو كخون كسرحي اموالوم ندمسي هزبي بسقا كمز قبل كالمتهم سناي كمز تقبلو ونقليصوم
أما كل تقرأي زولو بوليتيكاون زي مرققان وتادراو من كسقاسن أمد لاو مرسا ألتاو تتسعنا مفتارو أبوامبا ديموكراسا بارتي تقرأي دكتور أرغاو بره دماغلي صم حالا فرق بزوي ناي إيتوبيا زيقاتات من حبراو فتحي إيزاما أيتن ناتني الفلك أي أبت مرسا كمساتة بوغئين كابزيقل جنبرو مدلواتو كواد كمسان حبيرو جلب بوليتيكاو تنتنتي معلم زي رغبة جيتس دوب إيتوبيا السودان لبدا كوفيد عصر شعاته جيزين بوتان نامرتو زخصوتو عالية تكور متكعتن بمزبالن أبزر رأي اللوز كاد هزبو مرزا ألتاو تسعنو خلوي خيلي يبلوم كابينيه من محدار كتما دي سابا أبز كاير سرعة خيبا أبز تفلالي قدات بمزتاي وسانة تتم حلالي فوم كابينيه من محدار كتما دي سابا أبز كاير سرعة خيبا أبز تفلالي قدات بمزتاي وسانة تتم حلالي فوم بمسار زي مأخل محجز حمال بهسانة إيتوبيان تحكمتن هسانة سدرو من السقاين من كاي بناس أن هابز ركب سناي تكبار قلقالت بزلاق النت محجز زخيل محرات ناس عدا تاكسن كاقبريز ركب كراي أتاو ناس أنا خول أبا كتما لسابة زركبة أبسرحت تحط مزقبات مهارس توافرة ألديتات نحاد عمت أتاويين محرات إدا قبرين غقبرة لن اتختما محدار نبيرو قلقالو تاب عمت لعلبر شعاتم يتن 14 شدشن كراي وصعي زوص ألم توم بيروتات أبستبتاتون بوتاتات سلزغنو لتقلقلتي لعل من قلتعن بخنات جنزبن هزبن الناس عابة سلزغنة سقابة بكلتا كلاستر تقلقلتي مجو وصعي زغون بروجكت هنسات بيرون غجمر موسانون كابيت صحفة بريس سكرتاريات ترغب حبري تارديون إنستيتيوت سبيس ساينس اند تكنولوجي إيطاليا كابا ساتلايت زركو حبري تاتات بقبو أبسرح نخوعل تحاتيتون إنستيتيوت سبيس ساينس اند تكنولوجي إيطاليا كابا ساتلايت زركو حبري تاتات بقبو أبسرح كوعل كمزقبا بايتو كلت هزبي تحساسيبون وام كوميتا قدات هافت سبن تكنولوجي تبايتو من كسقاس سرحنت إنستيتيوت مقمقام ملكتا مسكا كايدون إتي إنستيتيوت كاب ساتلايت زركبو فلاي تدخي ملوم نهاجر ربحاز اللوم حبريتاتات زعقب سرح بزي مسرحو نابتشبوت تقبار ناتقيرو كم زي كوينو أكابي تتي قوام كومبيتيا ويزرو مية بيتو تزاريبن سبيس ساينس ان تكنولوجي نهاجر زلو رحا بزملكات من سبن محبر سب أب مفلات كفتت كم زلو العيلن عقب نسمو ياتاتن تمر عمرتن من أسن ربحو من محلاونة أمر رحا بقرات نتكسر حكم زقباون اتكومبيتيا تحساسي بلو وانا داركتر تي انستيتيوت ايتا عبدي سايل ما بقيدوم ايتوبيا بخل تشحن اسران كاب افريق اصات رايت زون شفت بحطاو هاجر كم زغنت كليت ام بتقوام كوم تيس عالو ريتو تا تخلينيا مخانم زيتا سرحو كفتتا تاب تسالين مفتاح كم سرحن مقلاص ام كاب بايتو كل تزبيس ترخب حبريتا ارديو مباركس كبرات غطا تلتين لو مزحزني مزينات تاوجي كنزال زمينة بترفنا إسات مرباتي حرقكم بوكاليك السلام بروخ مش